مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان چہ توشہ خان ءَ ٹیکی زرتگ ءُ در ملک ءَ دیم داتگ اَنت۔ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ اے ٹیکی 14 کروڑ کلدار ءَ دبئی ءَ بہا کتگ اَنت۔ اے ٹیکیانی تہا ڈائمنڈ، تلہ، بریسلیٹ، گھڑی ءُ سیٹ ہوار بوتگ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ مزن وزیر شہباز شریف عمران خان ءِ توشہ خان ءِ ٹیکی ءِ بہا کنگ ءِ بیان ءِ سرا گوشتگ کہ مزن وزیر ءَ چہ سرکار ءَ بہا زرتگیں گھڑیال اگاں ڈن ءِ ملک ءَ بہا کتگ گڑا ایشی ءِ تہا گناہ چی یے؟ پیسریگیں تہی کارانی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ چیزے سارت بوان ایں، D G I S P R major general Babar افتخار ءَ نوکیں روزگارے پچ کتگ، ایشاں جاورانی تہا پریس کانفرنس ءِ ضرورت نہ بوتگ۔ صوبائی الیکشن کمشنر فیاض حسین مراد ءِ بلدیاتی گچینکاری بابت ءَ کوئٹہ ءَ پریس کانفرنس۔ بلوچستان ءِ 32 ضلعاں 29 مئی ءَ الیکشن ءِ شیڈیول ءِ ردا باں۔ صوبائی الیکشن کمشنر ءَ گوشتگ کہ بلوچستان ءَ ہائی کورٹ ءَ فرمان داتگ کہ الیکشن وتی شیڈیول ءِ ردا بہ باں۔ آزاد کشمیر آمید گس ءَ مزن وزیر ءِ گچینکاری ءِ کاروائی کالعدم قرار داتگ ءُ قائد ایوان ءَ گچینکاری ءَ داں دوشنبے ءَ معطل داشتگ۔ آزاد کشمیر ءِ آمید گس ءِ جسٹس شاہد بہار ءُ جسٹس سردار اعجاز ءِ قائد ایوان ءَ گوں بندوکیں درخواست ءِ سرا فیصلہ دیان ءَ آزاد کشمیر ءِ گامگیج رد قرار داتگ اَنت۔ پنجاب اسمبلی ڈپٹی اسپیکر دوست محمد مزاری ءَ گوشتگ کہ آمید گس اگاں من ءَ برطرف کنگ لوٹیت بکن، ما وت استعفی نہ دیاں۔ اے وہد ءَ استعفی دئیگ ءِ معنی ہمیش اِنت کہ 12 کروڑ ءِ آبادی والا صوبہ ءَ مزنیں آئینی بحران ءِ تہا چگل دئیگ اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ مروچی پی ڈی ایم ءِ سیاسی گلانی سروکاں مزن وزیر ماڑی ءَ دبوج پارٹی داں۔ دبوج پارٹی ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوں پی ڈی ایم ءِ اتحادیاں شور ءُ صلاح کنگ ءَ رند وتی کابینہ ءِ وزیرانی جار ءَ جاں۔ مروچی کابینہ ءِ مردمانی نامانی جار پرینگ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ وائس چیئرمین شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ D G I S P R ءِ پریس کانفرنس یک بیلنس پریس کانفرنسے بوتگ۔ آئی ءَ گوشتگ، انچو کہ ما گوشتگ کہ ما چوشیں سرکار ءِ سیاسی دست مانجی بوتگ، مئے ہمے موقف ءَ D G I S P R ءَ ہم تائید کتگ۔ پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ عمران خان ءَ وتی جند ءِ رکینگ ءِ واستہ خارجہ پالیسی داؤ ءِ سرا جتگ۔ عمران خان ءَ ملکی مفاد ءَ ذاتی نف ءُ سیت ءَ ارزشت داتگ۔ زی بازیں چیزے بے نقاب بوتگ ءُ وضاحت ہم اتکگ۔ D G I S P R ءِ نیوز بریفنگ ءَ ویلکم کنیں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءِ عوامی تحریک ءَ قائد اعظم محمد علی جناح تحریک ءِ وڑیں تحریک قرار داتگ ءُ گوشتگ کہ قائد اعظم ءِ لیڈرشپ ءَ تحریک پاکستان رمضان ءِ ماہ ءَ ہلتگ، چریشی ءَ پد حقیقی آزادی ءِ تحریک پیسریگیں مزن وزیر عمران خان ءِ لیڈرشپ ءَ ہم ہلگ ءَ اِنت۔ امریکی دری کارانی وزارت ءَ گوشتگ کہ عمران خان ءِ سرکار ءِ ہلاف ءَ پندل نہ بوہگ ءِ درگت ءَ پاکستانی فوج ءِ ربالکار ءِ بیان ءُ گپاں گوں ما تفاق کنیں۔ پاکستان ءَ امریکی پندل ءِ بابت ءَ گپ بوتگ، امریکہ ءَ تچکیں کلوہ داتگ کہ اے بہتام ءُ ارادہ چہ راستی ءَ در اِنت ءُ امریکہ ءَ چوشیں پندل کنگ ءِ ہچ ضرورت نہ اِنت۔ لاہور ءَ آئس ءِ نشئی مردم ءَ وتی کہول ءِ مردمانی سر ءَ تیرگواری، مات، پت ءُ گوار ءَ ہوار پنچ مردم مرگ ءِ دپار۔ پولیس ملزم دزگیر کتگ۔ بنداتی ہالانی ردا پولیس ءَ گوشتگ کہ کہول ءِ مردم ءَ وتی چک لٹ ءُ کٹ ءِ نشانگ جوڑ کتگ۔ روسی صدر ولادیمیر پیوٹن ءَ وتی تیل ءُ توانائی ءِ برآمدات کنگ ءِ دیم ءَ ایشیا ءُ گوریچانی ملکانی نیمگ ءَ کتگ ءُ گوشتگ کہ ڈالر ءُ یورو ءِ سرا وتی درآمد ءَ آہستہ آہستہ ہلاس کنیں ءُ روس وتی توانائی ءِ برآمدات ءَ ایشیا ءُ گوریچانی ملکاں دیمروئی داں۔